گوشگ لوٹیں بالاچ مات ءُ گہارانا کہ بالاچ شمئے چک نہ انت، بالاچ قوم بلوچ چک بوتا۔ مرچی آئی لاش ایر انت، تو بسمجھ کہ مردم کہ آتکا جمع، تو ہمیشی بسمجھ کہ اے درستیں مردمان چک بوتا، بلوچان چک بوتا، بلوچستان چک بوتا۔ آ نہ مرتا، آ زندگ انت، آ تاریخان مانیت، دنیا ہست انت، آ تاریخان ہست انت۔ اے چیز واسطہ غمگین مہ بے کہ آ مرتا، مرتگا ہما کہ بندوکے تلا مرتگا، مرتگا ہما کہ دگہ وتی فسادش کتا، اے وتی وطن واسطہ مرتا۔ لہذا اولا من گوشگ لوٹی بالاچ مات ءُ گہاراں کہ اے چیز واسطہ ما درا گوں شمئے دردا شماریں گوں، ءُ ما شمئے چک نہ انت، مئے درستانی چک انت۔ تو چشیا چی با من گوشاں کہ محمد وسیم ءُ یار جان 20 مئی ءَ ماہ 5 ءَ چہ وتی لوگ ءَ بیگاہ ءِ 5 بجا در اتکگ انت، پہ بازار ءَ پہ سیل ءُ گردشا شتگ انت، پرچا کہ بیگاہ ءِ گردگ ءِ ٹیم بہ، گونڈوانی ترگ ءِ ٹیم بہ، تو چمدا دیم ءَ لاپتہ بوتگ انت، شپا چہ بازار ءَ اتکگ۔ یکیں روچ نہ بوتا، بلکہ 8 سال بوتا، 9 سال بوتا کہ آ بارڈر ءَ کارا بوتا۔ چہ بارڈر ءَ چہ اتکگ، وتی ٹریکٹر وتی اپے شوہازا۔ پرچا کہ مئے الحمدللہ بودتریں چک بوتا، چو کہ بلکہ من دلال انت کہ زہرت کا بظاہریت ذریعہ یا کجام سبب یا اللہ شکر بہتر بداتے کہ مئے دست نپاشتا۔ ما قریباً 20 مردم آئی پشتا ناپ وارتا کہ چہ بارڈر اتکا، ٹریکٹر دکتا، ٹریکٹر مطلب دگرے گاڑی داشتا، لیکن ہمدا 20 مردم والینتگا۔ انو چا کہ اگر بوتا الحمدللہ، شکر اللہ، لکھ لکھ شکر کہ رزق تو کمائے، رزق تو اگر انسان کے ہم کے گنجم چلے کہ آپ بشکر بہتر داتے، چونکہ ما لاپ ورگے اللہ ہمیں بنا یالا وقت معلوم ہے۔ تو لہذا ما چشیا چی بعد مارا بار بار ہم مردماں لوٹتا، گوشتا کہ شمئے چک بابا اے روچا نند در کے، باندا در کے، ہمیں افسران، ہمیں موجود افسران، ہمیں مئے سرمدار عہدہ دار کہ ما ہمشانی کرا شتگیں، مئے وزیر بوتگا، مئے ملک سردار سربراہ بوتگا، ما اشان کرا شتگیں، ما کئی ناما کی بگری، من کول بلوچانی تا پچیں لوگ رکھ داتا کہ ما بوشک یکے منا گوشتا اگا یک چٹی و ایرونی گشتا کاغذ شتا، آئی منا گوشتا شرا دست ہست، ما آئی کرا شتگون۔ بلے افسوس کہ تنینگا من وڑ نزانی کہ من کئے کرا بریں، کجا ای دروازگا بکٹائیں کہ من چکا بازیاب بکتے۔ اگاں من چکا یا ای نوجوانا کئے کہ بی بیتے، وسیم بی بی، یار جان بی بی، تو ای نوجوان کہ واجہ ساریا نام گپتا، کئے کہ بی بی، کورٹ ہستے، عدالت ہستے، عدالت دا پیش کن، آنی غلطیاں مارا بگوش۔ لہذا ما مطمئن تا کہ بے 10 ماہ جاگہ 10 سال بدے، لیکن یک چوزے گپے کہ ما جیلاں بنداں، مات نزاں مرتگاں یا زندگاں، انتظار کجا لاشی در کیتے، حتی گوشی من چکے لاشی در کیتے، تو یہ افسوزے گپے۔ دومی افسوز منا ہمیں وتی ملک کے سربراہانی، سرپرستانی، ہمیں وزیرانی کہ ملکا نشتہ اسمبلی توکا کرسی سرا کہ من ملک چلانی، من قوم چلانی، من یلا لعنت تی زندگیا، لعنت تی بلوچیا۔ کہ اے تنچکیں مات ءُ گہار مرچی اتکا ادا نشتگاں، من یالا درہ بلوچ آں۔ اے درہ یکیں لوگ ءِ چکاں، اے درہ یکیں شلوار ءِ چکاں، شرم بکناں، بلے شرم ءِ جند نیست۔ افسوس ءِ گپے۔ افسوس ءِ گپے کہ بلوچانی وزیری، بلوچانی سرمداری ءَ ما اے حالت ءَ بیان برسیں، مئے انجام اے بہ بیتیں۔ پچہ بلیدہ زامران ءَ زیئیں روچ ءَ بلکہ پہلی روچ ءَ من سر گتگوں کہ من کائیں۔ منا پرسگ، بس جاہے منی گاڑی خراب ہے، جاہے من کورا آپ آورتا، جاہے روڈ بندا، من جنان کوشا مرچی ما اتکگوں۔ قریبا الحمدللہ ما اتکا انگا رستگوں، یک فیلڈ ءَ گوں سیشل مردم الحمدللہ۔ تو افسوس ءِ گپے کہ مرچی مئے مات ءُ گہار مارا لوگ ءِ درا اگاں ما دل نہ بوتگاں، ہمے مات ءُ گہار کہ ادا نشتگاں، مرچی تربت ءِ چوکا اتکا نشتگاں، سجیں دنیا ءِ دیما، ویڈیو ءِ دیما، میڈیا ءِ دیما اتکا نشتگاں کہ ما چہ میڈیا ءَ، چہ ویڈیو ءَ نفرت کتا، مرچی مئے مات ءُ گہار اے ویڈیو ءِ توکا ہاں، اے ویڈیو ءِ توکا روگاں، لیکن آہاں شعور نیست، آ بے شعور آں، آ بس سرکار ءِ کرا کاراں، وتی لاپا ڈل بدیاں۔ لیکن من نوں ہمیشی گوشگ لوٹی کہ ہم مارا سرکار بگوشی کہ ما کجا دروازگا بریں، کجا محکمہ بریں، وتی عرضا پیش بکنیں کہ ما دروازگی پیش بداری، مارا یہ محکمہ پیش بداری کہ شما فلان محکمہ بروئے، فلان دروازگا بروئے کہ اود شما عرض گوش دارگ۔ برسیں، تک ما گوشیں کہ عرض گوشدار کے واسطہ ما یک جاگے برو، مارا یک راہ سوج بدتے۔ افسوس ءِ گپے کہ ما باز گپ نہ جنی کہ ما پرشتگوں، ما تیرانی آماچوں، ما سیر پروشوں، لیکن ما چہ وتی معذوریا، چہ وتی مجبوریا پاد اتکا مرچی اے گپاں جنگاں۔ بلے خاص من دلا ما چمی چیزا گپ جنگاں، من دلا دوئیں ولی وقت کے بوگا چمے نالائکیں وزیرانی ہمیں کہ اسمبلی ءَ را منی اللہ درست چمشانی وجہ بوتا۔ اگاں ایشاں مرچی ملکی میں نوبتی وڑا نیتکگا، افسوس ءِ گپے۔ تو من سرکار ءَ درخواست کنی کہ مارا یک جاگہے بگوشی، میں چکا کوٹا پیش بکن، میں چکا مارا یک جاگہے بگوشی، فلاں کوٹا بیائے، فلاں محکمہ بیائے، ما ہاں پیش کنی، شمارا پیش داری، یک سال یہ جاگہ نہ، 10 سال دیر بکن، لیکن مارا پیش بداری۔ افسوس ءِ گپے ریاست کا کہ یک مردمے 10 سال یا 10 ماہ، 9 ماہ گرگ بی، آ یک جوڑی چپلا، یک چوکی بنا، بند ہے۔ مسلمان قانون وجہ، قانونی وجہ نہیں مسلمانی، لیکن انسانیت کی بات ہے بھی ہے۔ اگر مسلمان قانون نہیں تھا، لیکن انسانیت بات ہے بھی ہے۔ چشان تو کا ہچ بوگا نہیں۔ لہذا من تو باز اقتدار کا پہ واسطہ، جب منی باز افسوس کہ ما اگر گپ جن تشم منی گپ لانا، بلے افسوس کہ جگہ اقتدار مردم باز کہ بیا کہ گپ جن من لوٹی اے مردم بلیدہ چوکا چست کنگ بوتگاں، ہشت مردماں، من لوٹی کہ اے مردماں از جلد از جلد میں دیما داد بکن، گوں وتی سرکارا گوشگاں، گوں وتی وزیراں، وزیر اعلیٰ گوشگاں کہ مارا چوک کے بیتے، روز پر روز مارا نوں دگہ فرصت مدد دے کہ ما دیما دگہ جلدی بکنیں، ما دیما دگہ وڑی حالت کی بیائیں، باید کہ یہ نوبت نیا آتے، نوبت یک رندے اتکتا دوبارہ نیت کے، بلے افسوس ءِ گپے، روز پر روز زیادہ بوگا ہاں، تو ما اشی پسندی کیونکہ من چوک بندے، ہزاروں ماتان چوک بندے، کروڑوں ماتان چوک بندے، و کروڑوں ماتان چوک ہم پتا کشگ دور دیگ ہم بوتا۔ ما یہ چیزا غلطی نہ کہ من چوک بندے، لیکن ما ہمیں یکے چیزا غلطی ہو کہ من چوک منا بانے کہ پیش کنگ بوتے۔ عدالت من تک کاش پیارا دیدی تھی کہ جرم چی چکا تو 10 ماہ، 10 سال من بیدیتے، منا ہمیں چیز منا افسوس ہے۔ بندی منا آئی افسوس نہیں کہ بندے۔ جدا آخر تاوانا، اچھا شما مذاکرات لوٹی کہ دے انتظار مردم گپ جنو، سک باز ما ٹیم بہت زیادہ ضائع بکنی، آدھی انتظار باز ٹیم خلاص ہے۔ تو السلام علیکم۔